صبر بابا صبر صبر صبر. صبر ڪيئن ڪيان دا منهنجو هڪڙو پيء. ٻين کي اٺ هوندا آهن ڇا؟ الائي ٿيندو آ نه هن حصي ۾ نالو هڪڙو آهي وري. اسلام عليڪم. ادا گهرو. ادا ڏي ڀلا. دعا گهرو دعا. جنازو گهر ۾ پيو آ دعا گهرو هن پاڙي جو ناهين ڇا ٻلا. ادا ڏاڍو ڏک ٿيو ڪير گذاري ڪير ويو آ. ادا منهنجي چاچي جو ڀاء گذاري ويو. اڇا چاچي جو ڀاء اڇا ٿيس ڇا؟ بس هي رات جو کاڌو پيتو اٿس يارهين بجي ڌاري لسي پيتي اٿئي بس ٻي بجي اٿي ويهي رهي چئي مونکي ڳڙ کپي. اڇا پوء؟ اوچتو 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 مون کان وڇڙي ويو منهنجو جيون سمورو ئي اجڙي ويو هاء اجڙي ويو. صبر ڪيئن ڪيان ته بس هڪڙو ڀاء هوس. همراهه اسان جو گذاري ويو آ روئي ئي ٿو. بابا توهان جو مائٽ آ نه هي به. مائٽ ته آهي پر منهنجي چاچي جو ڀاء گذاري ويو آ هن کي برڙو نه پتو پئي پهريان هيڏي به ويا آهن ڇا. چاچي جو ڀاء مطلب توهان جو ڇا ٿيو. الائي خبر ئي رشتن جي ڪونه ٿي پئي پر مونکي ڏک ڏاڍو ٿو ٿئي. سائين ڏک ته ٿيندو نه هاڻي پنهنجو گهر مان ڀاتي ويو آ. هڪڙو منٽ هڪڙو منٽ. وري ڇا ٿيو. هلو جيو ابا سنڀال بابا سنڀال وري ڇا ٿيو سنڀال پاڻ کي ابا ابا سنڀال ادا سنڀال وري ڇا ٿيو قضين جو مهينو قضين جو مهينو ٿيو ڇا آهي ادا قضين جو مهينو ابا وري ڇا ٿيو منهنجي چاچي جو ڀاء سوير گذاريو ها پر ٿيو ڇا وري؟ منهنجي زال جو سهرو گذاريو. صبر بابا الله تو صبر صبر الله ڀلائي ڪندو الله ڀلائي ڪندو. هيلو هڪڙو ڇا ٿيس اڇا ها چون ٿا ته رات جو جيئن ستو آ ها ماني کاڌي اٿئي پاڻي پيتو اٿئي رات جو لسي به پيتي اٿئي ٻارهين ڌاري ها ٻي بجي اٿي ويهي رهيو چي مونکي ڳڙ کپي. بابا تنهنجي زال جي سهري کي ڀلا دل جي ڪو تڪليف هئس يا دل جي. بس جتي دل جي دولت جام هجي جتي عشق ڪرڻ سرعام هجي هليا ته هلون اهڙي ديس تي ابا. صبر صبر ڀلي ديس تي ويا ڀلي ديس تي ويا دولت به جام اٿس شهرت به جام اٿس ۽ عشق ڪرڻ ته صفا سرعام اٿس. بلڪل اتي اتي سڄا پرابلم مسواڙي جڳهه تي جڳهه پنهنجي هيلو نه نه او نو نه نه ڇا ٿيس نه ڇا ٿيو نه ڇا ٿيو نه ٿيو نه ڇا ٿيو نه سنڀال سنڀال نه ٿيو ڇا بابا ٿيو ٿيو ڇا منهنجي ڀيڻ جو پيء گذاريو الله ڀلا اسرائيل رڳي هيڏي ٿو اچي ڇا ابا اهو توهان جي گهران نڪري ئي ڪونه ٿو الائي ابا رات گهوڙي آيو آ وڃي ٽي قضيا ٿيا صبر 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 گهر واري جو سهرو به ويو ويچارو تنهنجي ڀاء جو منهنجي چاچي جو ڀاء به ويو هن مهل وري اهو تنهنجي ڀيڻ جو پيء گذاريو بس نصيب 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 کچڙ ٿو ڪرين سريا سولر ۾ هٿ ٿو وجهي بس دا بس صبر ڪر هيڏي ڪر تون صبر ڪيئن ڪيان دا تون هر هر انجڻ ته نه کولي صبر ڪر ڀاء صبر صبر هاء صبر ڪٿي ڪيان تڪليفون اينديون وينديون. اور سيرل محبوب توکي ڪاٿي ڳوليان اولڙڪ ڏسي به او رحم نه آئي ڪهڙو الائي اڌ ديس وسائي او ڪاٿي ڪاٿي رن روليان رن ڪٿي روليان رن ڪٿي روليان. منهنجي ڊريس ڏئي ڇڏيس. هو ته ڀاء جو گهر اٿس ايندي. ڪاڏي وڃي. دل چوي ٿي دلربا آئينو تنهنجو هجان تون کلي ڏي مان کلان تون اهو گانو چوندو ڏاڍو وڻندو هوس اهو گانو. معنيٰ ڏکن سان ان جو چاهه هو. وڏو چاهه هو. سائين ڪفن دفن ڪيڏي مهل ڪندو ته وري. ها بس ڪفن جي لاء فون ڪيان ٿو ته ڄڻ هلڙو هلڙو ها منهنجو ته ڪفن دفن جو ڪيڏي مهل بندوبست آ يا دنبوبست ڪيوس تڪڙو ڇو جو ادا جن جي وڏي ڀيڻ جي اڄ شادي آ 50 سال ٿي ويا ويچاري کي نه پيا اٿارين اڄ اٿارينس ٿا ماڻهو خوشيون به ته ڪن نه چا قضيا جاڻ ٽي چندا ڪپن هڪڙو وٺي آئي هي مونکي چريو ڪندا. ابا ابا وٺوس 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 ڀا وٺوس هن کي ڇا ٿيس اوهو الائي ڇا ٿي ويس ابا اوبا ابا ڇا ٿي اڙا ابا او ابا اڙا او لڳي ٿو هاڻي ٻه ڪفن ٿيندا. نه هڪڙو. اوهان جو پنهنجو چينل سنڌو ووڊ.